ስላሴ አቅሚት ወደሎ ስላሴ ተረመሞት ነገር ስላሴ ያሉ በሰማይ ወበምድር ይሉ ብዙ ነገር ዛባናይ ስላሴ ዛረብ እንተሆነ ግን ካብቲ ዝገበርዎ ከማይ ባህሪ ጥልፋት ላይ ኮይኑ ናይ ስላሴ ስራሕ ነጊርካ ሁዳ አይካል ናይ ስላሴ ተግባር ነጊርካ ሁዳ አይካል ናይ ስላሴ ምሕረት በፍጹም ዘይውዳእ ሞት ብዙ ምሕረት ሓዳግ አበሳት ለዝሆኑ ስላሴ በዚህ አገባብ ቤተክርስቲያንና ገልጸዋል። ይካላይ መዝሙር እንዘ ይብሉ ይዘምሩ እዩ መንዮም ከምዚ እንዳበሉ ዝምሩ ዝነብሩ መላእክት እግዚአብሔር ይጥራል። ቅዱስ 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 እናበሉ እግዚአብሔር ከመስሉ ይነውሩ ንመን መንግስት እግዚአብሔር ስለዚህ መንግስት እግዚአብሔር መጀመርቱ እዚሁ ፍጻሜው አገምዚዩ ዘይባል ንዘር ዓለም ዝነብር መንግስት ይናበሉ ለስላሴ የመስሉ ሕጂው ንሕና ተፈጥሮና ምስጋና ስለዝሆነ ለስላሴ ዘለዓለም መንግስቱ እናበልና ነመስግን ማለት ነው። الثالثاي يتقدفنا ويتمننا أملاك أبراهام ترادع نبونا أبراهام ترادع كأملاك نعنا ونا يتقدفنا نعنا ونا يتمننا ترادعنا دعاء قلوب الثالثاي جن الرابعاي جن أمان بأمان من قصة سلاسي زلع حق بحقي ناي سلاسي منغستي حزبات يقولوا سعرات يقولوا نزل عالم نقص كويس زنبري انتو يا سلاسي نان تايلو يمكن ما عالم واسكال عالم هلو እግዚአብሔር በመንግስቱ هلو እግዚአብሔር በክርስቶስቱ هلو እግዚአብሔር በመለኮቱ ቅዱስ ዮሴፍ ቅድመ ዓለም ሳብ ዘላ ዓለም እግዚአብሔር አመንግስት ሎ እግዚአብሔር በመለኮቱ ሎ እግዚአብሔር ቃል በሰለስትነቱ አሎ ዝብል ቅዳሴ ተቀደሰ ነው። ስለዚህ ስላሴ ከምዚልና ክንገራይ ቃል ዘብ ዝገልጾ ግን ምስጢር ተባሂሉ ተቀሚጥሎ ምክንያቱ ምስጢረ ስላሴ ዝገለጸሉ ብዚያዳ ኣብ ዘበነ ሐጂ ተአምር ኣብ ዘበነ ብሉይ بعد قول يستقل سألو نجار عين بلد ما سلاسية نعنا زجورنا مهرب نعنا زجورنا رديئة نعنا زجور هنا هي كل ذي كبالة يكلمه ناتو مخالف مهرب نقدرنا بعرقاي نايلو مسلوات كم تزوركم سبكات يقول سمي جلوا لازم ناي سبكت من ترعينا له النماذج زعوا سبكت كون كلة الارتناع مالك كعابتهم بمنفس قدوس تميحهم قال أملاك نامي هزريزنا وزرورو نبيات لتسبكئوا المحجي الديابير نعلم بزي ممهر قريبوا أيفل بالفيديو أدام لبعلو نبيين كهنن يزنبره بدحريو زمطو نبيات كعا كلهم ناي كريستوس ممصا ينغرو نيرو أبغزيون كون زلو معات انتجرو كما هذلو معات يمصالو يلو يسبكو نيرو نابنت كقوم هذا نو قدمي أي نعلم سبيل الله علم كن أمام إذنه باتو بما يعي مع تسلتي مع تلفا أتوم نزيار يرزع أمانو كن مدحاني حانتي مركب سريحو
أبتا مركبتي آخر دحنو خيلو مريت 4 معلتنا 4 ليتن مساخت السماء تخفيتو عين مدرون تخفيتو كل عالم بحر هنا نوح شابنا يرقصو جن أبتا مركب كدهم فيه قال فترتون مسكونا وزقتهم نيرو ثم حج فريهم دلونا عالم مالك تاد نبرت عالم تفيها كونه نجو جن ولدو دكنو سيم كام يافيد يوم بارو نزا عالم تماقيلو ما زنبرو نسوم سلازي بنبيات جيرو زارب نيفيو بدهريون كالوت انترئينا كلهم نبيات سبكات يسبقوا نيروميهم كابتقن سبقوا نزلوا مع المسوء أخوين اللوجن انتهي بدهرينا زعبا منزا كريستوس كمتي قدوس داوود زبلو فانو اديك مريم أجنني وبلهني ما يبزو ومديهم لديك كنكير فانو اديك والكلو إذا مزرعته يمانيو بغرو ويتنان مدحدينان إيس كريستوس كابتوم سلسة سلاسي حدا نبزع على مزيخ الله أمو سقال بيسو نعنا كابتز قبرنا يوح بدلنا حدياتن بدلنا خس أول نخل أخ كله بيزارارو نيرو سلازي قدوس داوود فانو ديك ماريام ملك كابلالي كاباريام إذا سجد منياتو وإذا أنا يسوع كريستوس أبزع عالم ذي الناس كله ولد كله كم من بركو كم أملاك النتو أي تفلين منياتو ملكوت بقول ملوك سلزمانه كتا دينجل سجا وسيلو فتصم كماين كما هم من سب مسيلو نتي سجا ملكوت وهايلو نجحنا نسمع مسيو نزل غبت سكا فانو ديك ناولو يزارارو ديرو ادنني وبالهاني ما يبزو بزح ما يلو ما ينتاي قبل انت بزه عالم يتفل متنኛ تكون ግን عالم يمجد مو كابت زقفل ماي ادنني بالهاني ومدي هوم لديك كنكير كابتوم إيد غوانوس غوانا منيو ديابلوس مسانا حبرة ديابلو زمدنا يقولوس أيقونن مسانا مستوم مفاترتو محبرة لك أنا ملايتون زمدنو بتيبيو أبتك زيت سلازي إذا غوانا زقين كل جزية نحنا قديو خنبر يدلس لزنبرة أبيدون أتينا سلزنبرنا تيمنا سلزنبرة كريستوس كان إيدو خدهنا نابزين خلاق قدوس داوود أدنني وولاني ما يبزو ومن يوم لديك نكير ديابلوسي وانا مو إذا لما عالتزو ولا داوود لازم تحيزو قدوس باولوس حواليا ناتمل أختو قدامي إبراويان هذا مراب هذا فقني زولو نقرأ زعبات البيت بعلي سياسون بحيلان مخنطه بعلي سياسون زعبا دنجل تتصنس الولد كم دلوا سزاري ومنيرو ملكي أسون كم زيدو له أبيت اليهان كم زولد إذ حبرنا ذلو إذا ما كان شهادة يهود الناس بيت لهم إفرادا اتموتاو كابتنتي كاب عالم زخونه أب إسرائيل جزاء زخون كلاهي كويس إلو ملكي أسوق تزارعون نزول نجار زين قلت جاب نجارنا زهواري دايلو أملا بزوج سائل ببزوج مجدد كده ما بوداتنا نبيات بوداتنا نبيات جرو مستدارهم أبزن حرام عزات جنا بتي وراسي كل جبرو بقول
ዓለም ዝፈጠረ ወዱ ገይሩ ተዛረበና ንሱ ናይ ክብሩ ነጸብራቅ ቅርጽ ባህሪው ከሎ ፍጹም አርአያ እግዚአብሔር እዩ ኢሉ ዕብራውያን 1:4 ፍቅዲ ይዛሉ እንታይ ማለት እዩ በብዙ መንገድ ይሉ በብዙ አምሳል በብዙ ህብረትን ናብነት አምሳለ ነበልባል ውሃ መልማል ዝረአየ ሙሴ እዩ ኣብ ደብረ ሲና ስለዚህ እቲ ደብረ ሲና ዝረአየ አምሳለ ነበልባል ውሃ መልማል መለኮትን ትስብእትን በሃደ ሓቢሩ ዲእዎ እቲ ጠሊ ነቲ ሃልሃልታ ያጥፎ እቲ ሃልሃልታ ከዓ ነቲ ጠሊ ኣየንድዶ በሓደ ተደሚሮም ክነዱም ዝረአየ ቀሪቡ እዩ ዝረአየ እሱቲ ዕፀ ጳጦስ ዝበሃል ክልኣው እንዲሁ እሳ ከዓ ኣደይ ማርያም እያ ትምሰል መለኮትን ትስብእትን ኣተሓባቢራ ዝተረኽበት እያ ስለዚ በቲ ናይ ደብረ ሲና እትምሰል እሞ እዚ ሕብረት ንቢት እዚ ኣቀዲሙ ነቢይ ሙሴ ዝረአየ እዩ ከምኡውን ካልኦት በዓል ዳንኤል ኣምሳለ እብኒ እውን ካብ ሰማይ ኢሰብ ከይፈንቀሎ ወሪዱ ነቲ እምባት ኮይኑ ተገቲሩ ዝነበረ ዳዕሚኽዎ ንሱ ገዛኢ ከም ዝኾነ ዝሕብር ኣሎ እሞ ብዳሕራይ ግን ባዕሉ ካብ ድንግል ተወሊዱ እቲ ነጸብራቅ ባህሪው ዝበለ ናይ ኣምላክነት ባህሪ ዘለዎ ኣምላክ ወሪዱ ባዕሉ ነገረና ማዕር ክቡራን ህዝበ ክርስቲያን ቅዱስ ጳውሎስ ሐዋርያ ዝብሎ ዘሎ ልከ ነቲ ቅዱሳን ነቢያት ዝተዛረቡ ዝምስክር ዘሎ ኣቀዲሙ ኣምላክ ነቢያት ብዝተፈላለየ መንገዲ ብብዙሕ ኣምሳላት ምሳሌ ብዛዕባ ምምፃእ ክብል ከሎ ምውላዱን ምዕባዩን 33 ዓመትን 3 ወርሕን ኣብዚ ዓለም እዚ ወንጌል ብምሃሩን እዩ ዝነገረና ዘሎ የኔን ዕድሚኡ 30 ዓመት ኣይሸርዓለንን 3 ዓመትን 3 ወርሕን ግን ወንጌል ኣስተሚሩ መስዋዕቲ ኮይኑ ሞይቱ ተንሲኡ ንሰማያት ዝዓረገለን ነዚ ከበስረና እዩ ዝዛረብ ዝፀንሐ እቶም ነቢያት ከዓ ነዚኦም ብርሑቕ ኮይኖም ሪእዎ ነይሮም ብርሑቕ ኮይኖም ሪእሞ እሞ ተሳሊሞም ብል ኣብርሃም ብርሑቕ ኮይኑ ረአያ እሞ ተሳለማ እዩ ክቡራን ህዝበ ክርስቲያን ግዜ ክፈርስ ግዜ ክደርስ እምባ ይፈርስ ከም ዝበሃል ነታ ኣቀዲሙ ብነቢያት ብቅዱሳት መፅሓፍቲ ተተስፎም ብዛዕባ ወዱ ስጋ ካብ ዘርኢ ዳዊት እተወልደ ንኢየሱስ ክርስቶስ ጎይታናን መድሓኒናን ካብ ሙታት ዘተንስአን መንፈስ ቅድስና ወዲ ኣምላኽ ምዃኑ ብሓይሊ ዝተጋህደ ስለ ስሙ ኣብ ኩሎም ኣሕዛብ ብምእዛዝ ብንጹር ካብ ዘርኢ ዳዊት ከም ዝተወልደን ካብ ሙታት ተንሲኡ ከም ዘድሓነናን ነዚ እውን ሃዋርያዊት بملأخ كم ذا استمهرنا إيو هاريا قولت كم زيو معازن سكراي اتستولد عم مسكال مسوات خوينو سبو قريسو دم أبسيسو كم زي أدحنم بمئمان كال أريام إلكال أمو نعادهننا زدحنم كم زدحنم بمئمان كال أريام إلكال أمو نعادهننا إلاولو متستوابون تسفان استوقت رأسو كأين يسبايو نورو كم تسميتهم تفقملهم كم تدراسي زبلو تفقم تسفى أبو بماريام دنقل وبكرانيو تتكل مدعاني مسكال أما الكاس الناسي لكلياتكم سلازي أتي تسفى قدات أماريام دنقل تفقمين أتي أماريام دنقل تفقمها أبقرانيو تسقيلو مدحانيت كوني إذن لنا ذلومو نزم الحانيت كون أملاخنا نزم إنسانا نريات تسنبيو أملاخنا نزم هاريات تسبقو أملاخنا نزم حجوم بيتا كريستيان تسرقو زلا أملاخنا كل جزية سبكت بحال تمهد زيد مؤمنان مالتو متسوعتا نابي نابتي جحنا زلو بوتا نابي ناب أملاك قد كام ملاس نابي كم حقيات مفلاي
نابي نمنجست سمايات مقعد من قد محبار أيو صراحة مو حجول ميتا كريستيان نزي سبكات زي يدي أبقرانيو ستخلي يتي مدحاني تزقبري يتسبق ذا اللامو سلذي مسكال بمسكال كل بدلهم سرز اللهم أقول تجاولس كبحالو ذنورو أقول تجاوبير تبحالو كم أدام زورسو حاجات تدمسس اللهم سلذي كل سب كم أدام بزر الولد زبلة حاجات أدام يورسو سلذي تتعاونتنا نتأمقهم سلذينا إتي كم أدام زورسو وبدل حاجات بزرقي تمحل على فلم نسو بتمكس للتمسس نتعاون تنا نتنقل كمتي عملك تباولت نفسك رايان زبلو نبت حفرة مسكال يعو سلت أبقمي للحابوس إلو أم مسكال تحقسي أبيمان أملاك تغمت جمار امنتنا دمداميان امنتنا جمارة كريستوسي مدام نمتاق عن الشيء سلتي أسروا إنا نسأل هذا قال لنا ما يتبع كما نتلو نهنا حسر زياو إلو قدس باولو سامع نسو ملكتو قدي كلنايو نسو أسروا قدي كلنايو نحن لما أسروا بن سعد مسأوع تالي قبلنا له مو أملاك يمان أبو تقمت إبن نتي أمسكال زرفه بمكرا وطير خازي ودان انتانا كمليو كمتا أبتل بيت إساياس حمزان سلسل أراد بقلي بحاك نسون حمامنا قرو نسعينا غانا نبسوط عنو يبن معال يتجمع ابنتنا دمداني المغني ويتالان مدحانينا يسوس كريستوس كسع كمزي كاب قبلنا نحنا عجي انتاي نقبل سبحتو كاللعال بالجنين منياتو السو خمس غيرنا قد يقولنا تلقى نحنا غير نسعبو دلنا ايو نحنا سلبت مطع كمزي نايلوم معلتي مسواعة القداسية بمقبار قالاتو بمسمع مبانا بمقراب أبيتو مطعينا قدس سكون كبر دمون بالإعلان ستينان مقد دهنات نفسنا سريت عاطياتنا كنركب كل جزية بخمس تكبارات كنهلو كل جزية بخمس تكبارات كنهلو أملاكنا يدلينا أبزمتنا نبقالاتو قراي كنقلب ألونا قال نقر تماهرنا كنكيد دامبر مطعنان كتنان كيكون حدرا حمومات كلونا يقولوا كوفي لهم سعنو يقول اليوم نعمة أبيتم بجي كوف كبير يخيل إنك تقوينون كوتس يخيل قال إذن بحمام تجي كوينو أبيجي قداسي مسا أيوم بعد قال نقرأ من قد كبلس دلي تساونتي يمكننا نقبله معنا نحن نقبل محجنيرو تقول وينو ساعنا نقبل فتو مساونتون سرعات ديرنا نسايو سرعات عمل تقبل ولا كي قرصة نسالو ما يكسبتي بلو قرصة كم سرعات عمل تعدلوون أعوز كلام زور كداونتم سنسرعات أوالد نوي كدان قبل اللون قليل سبرا قلن قليل أودات كا كون نايم قط قط كدان نامر عن كيس كلنا ديم لو كداني نخدم كمر عم بعار قرباني قد يخبو كمر عم بعار بيت كريستيان يخبو إذا منفساوي إذا سجاوي جن سبكي لنا في البلاد أبسايد لنا اليوم أثناء تسجل بلاكو بسونا الله سلذي حضرة نساونتي قربو كلو كدانو بسنسرعات كدنو سنسرعات كدنو سلذي لسمعكمني مسكنكم እግዚአብሔር አምላክ ቃላቱ ሰሚና በመንገዱ እንከይድ ስጉ በጤና በሙሰቲና ድማ ፍጹማን ክርስቲያን ክንከውን ናቱ ሰባት ይግበረና እግዚአብሔር ሰማዕና ያቃል አምላኩን አውጥብን ይግረና
ስሞም ክነገረሎም ዘይደለዩ ናይ ስላሴ መቀደስ ሓሙሽተ ናይ ስላሴ ዓሰርተ ናይ ስላሴ ሓሙሽተ ናይ ስላሴ ሓሙሽተ ናይ ስላሴ ዓሰርተ ናይ ስላሴ ዕስራ ናይ ባል እግዚአብሔር ዓሰርተ ናይ ባል እግዚአብሔር ዓሰርተ ናይ ማርያም ሚእቲ ናይ ስላሴ ዕስራ ናይ ስላሴ ዓሰርተ ነጥዓ ናይ ማርያም 50 ናይ ስላሴ 50 ናይ ስላሴ ዕስራ ናይ ስላሴ ሓሙሽተ ናይ ስላሴ 40 መባእ ንቤተ እግዚአብሔር ሂቦምን ሂበንን ኣለዋ እሞ እግዚአብሔር አምላክ እትብሕቡ ዝሃብኩሞ ብልህዶ ዝኸፍል አምላክ ኣሎ እሞ ብልህዶ ኣብ ቅድመ መላእክቱ ኣስልኩም ይሃብኩም ከመይ ውዕልኩም ደህና ኢና ግን ዘለና ሳብ ዲያቆን ተመስገን ይባላል እኔ ብናይ መምህር ሰሎሞን ክርስቶስ ካርድ ጅምር ንዓመታዊ ተሰደድና መምህር ሰሎሞን ናብ ዝኸበርኩም ኣበው ካህናት ዝኸበርኩም ዲያቆናት ዝኸበርኩም መዘምራን ናብ ዝኸበርኩም ሰብዓ ጉባኤ ናብ ዝኸበርኩም ናይ ድለባ ዕቤት ሽማግሌ ናብ ዝኸበርኩም ኣሕዋትክንን ኣሕዋትን ኣዴታትን ዓፈሻ ንኹልኹም ተሳለምቲ ኣብዛ ብፅእቲ ቤተ ክርስቲያን እንኳዕ ናብ ልደት ጎይታና ኣብፅሓኩም ከምኡውን መጻኢ 2019 ሰላምን ቅሳነትን ዘለዎ ዓመት ይግበረልና ስለቲ እትገብርዎ ዕብየት እዛ ቤተ ክርስቲያን ኣበርክቶን ምትሕብባርን ኣዝየ እናመስገንኩ 2019 ቅድው ዓመት ይግበረልና ኣሜን ካብ ሓብኹም መምህር ሰሎሞን ምስ ስድራ ቤቱ ምስ በዓልቲ ቤቱ ማለት እዩ ኣኔልና መምህር ሰሎሞን ኣብዚ ቅድሚት እንታይ ትብላላ ሰላም ሓጎስ ፍቕሪ ትብላላ እዛ ደብዳቤ ካርድ ማለት እዩ ኩላና ከምኡ ይግበረልና እዚ ዓመት እዚ ኣኔልና መምህር ሰሎሞን ከዓ ታኽብሩ እስከ ሓንሳብ ዘይርስሕ ዓመት ካብኡ ቀፂለ ሎም መዓልቲ ናይ ወርሓዊ ንገብሮ ማለት እዩ ናይ ቅድስት ስላሴ ምሳሕ ኣብ ታሕቲ ክህልወና እዩ ነብሲ ወከፍና 5 ቅርሺ ጥራሓ ኩላና ሓገዝ ክኸውን ቤተ ክርስቲያን ምሳሕና ሒዝናያ ንኽእል መገንየለይ ካብኡ ቀፂሉ እውን ናይ ኣባልነትና ዝዓመት እዚ እንዳተወደየ ይኸይድ ኣሎ መብዛሕትኡ ሰብ ይኸፍል ኣሎ ኩሉ ሰብ ይኸፍል ርዮ 4 5 6 7 8 ዝበፅሕ ሓደ ግዜ ኣሎ ኣብ ሰንበት ንርኢ ኣባላት ከም ዘለውና እውን ንፈልጥ ማለት እዩ ሕጂ ኩላና ከዓኒ እታ ናይ ዓመትና እንዳፃረናያ ንኸይድ እሞ ንዓመታ ብሰላም ከዓ ክፅናሐና ዓመት ዝቤተ ክርስቲያንና ማዕቢሉ ብፅቡቅ ክንከይድ ማሚቑና እዛ ማሙቕ እዚኣሲ ኣይትርከብና ግን እንታይ ትኽፈላ ነዛ ማሙቕ ክንረኽባ ካሩ ኮይናስ በዚ ከፊትና ያለና መስለኒ ስለምንታይ ትሂድ ተወልዑ ስለ ዝሓድር እቲ ሂድ ከዓ ብቆት ንገብሮ ቤተ ክርስቲያን ገንዘብ ስለ ንኸፍለሉ ኩላትና ዝሕሰበላ እዛ ቤተ ክርስቲያን ነቐኒየለይ ትግርኛ ትምህርቲ ክሳብ ጃንዋሪ ክሳብ ጥሪ 19 ክንዓፁ ኢና ናይቲ ተወረድ እውን ተዓፂሎ መጽሓፍ ጸሎት ክልተ ዓይነት መጽሓፍ ጸሎት ቅድሚ ሕጂ ዝሓተትኩም ስድራ ቤት ቤተሰብ ስለ ዘለኹም መጽሓፍ ጸሎት መፂሎ ናእሹ ዝነበራ ማለት እዩ ኩላና ብሕስር ዝበለ ዋጋየን ንግዛእ እየን ኣቐኒየለን ከመይ ሓዲርኩም እግዚአብሔር ተመስገነ ይኹን ናይ ትግርኛ ክላስ እኳ ነጊርኩም ኣሎ ናይ ቱተሪንግ መፅኢና ኣለና ብዚ ዘለዎ መንእሰያት ናይዛ ኣውደ ዓመት ናይዛ ዓዲ ትፈልጡ ኢኹም ናይ ክሪስማስ ኣለዎ ድሕሪ ሓድሽ ዓመት ትግሪናትና ድማ ናይ ልደት ኣለና ስለዚ ብኡ ምክንያት ስጋብ ዝመፅእ ዘሎ ወርሒ ጃንዋሪ 19 ክልቲኡ ቤት ትምህርቲ መፂና ኣለና መዝሙር ግን ኣሎ ቀፃሊ ናይቶም ክሪስማስ ፕሌን ቀፃሊ ኣለዎ ካልእ ሚካኤልን ተቐሳቢልዋ ሓሊፉ ናይታ ምሳሕ ብፍላይ ኩልና ትምልከት ጉዳይ ኣብዚ ሽም ፅዋዓኩም እዚ ዓመት ተፈላለየ ጉዳያት ስለ ዝነበረና ብዙሕ ስራሕታት ስለ ዝነበረና ሓደ ግዜ ኣይጥዕምኒ ምሳሕ ምግባር ሰብ ብገንዘብ ኣዋፂኡ ናቱ ግቡ ማለት እዩ ብገንዘብ ይኸፍል እቲ ዓላማ ግን እሱ ኣይኮነን እቲ ዓላማ
لسلاسي مساحته وحيلي البيت كريستيان أتاوي ده حسيبنا يو بجنزب درجة تجنزب حشنا نعنا نحسبكم جين مدكت له هذا كم هذا استرابين عن ساقينا كمسا هذا توم دكنا تبحنا كنا محل فوق نسأي ولده سلزوهنا زي مساح ريفانا بحر زرا بحر هذا سمينا سلزلنا يجا كلنا تمدنا لزلنا جزء مساح نجبر هذا لو ما عندي مساح جينا لنا أقدر نعمل كل يوم سلاسي ما أتوي لنا أبجا كيرسا هو وقدامي زحالي فسمو ناي يوم هوملس هردقة جاكيتات قرط ريوان لهم زربا زدلو يكونه سلازي نحنا باقمنا ستفنيا مكان توم دما زعدي تفلالي مكيان الناتو حماما اللوسن هوملس فولمو نزي قداي من سيات بعلهم تبكي سومو سلازلو زاو إلياك تحبنا الناي This is going to be our second annual homeless drive. Older Choir took it upon ourselves to give back to our community. And so by doing this, we'll be giving back to Mary's Place, which is a nonprofit organization in North Seattle. We chose Mary's Place because majority East African refugees and immigrants do go there when they come to Seattle. And so to help our people is the best thing that we should do. And so we'll ask for donations for clothes, money, toys, or food donations. Last year we made about, I believe, $200 in cash. So we were able to go to Costco and make lunches for the homeless. I think we made about over 200 bags, I think, if I'm not mistaken. So again, if you have any old clothes that you don't wear, your kids don't wear, please bring it to church and we'll be giving it to the homeless. We want all donations by January 27th. So again, anything will work. Even if you don't have clothes, just $1, it will add up. If everyone puts in $1, we can feed a lot of people, we can help a lot of people. Again, like it's getting really cold in Seattle. So again, people are outside. So just to help them as Christians, is one of the biggest things we can do. So again, anything can help. If you have any questions, you can ask me, Selena, Mia, or any of the older choir members, words like that. So anything will help. Old toys, old jackets, old pants. We just want to have the biggest outcome and just keep growing every year. هسه بينا تاعي بزحتنا مسلين لكن ميريس بليس بحالنا أسياد